ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن دوستۇڭلار ئابدۇلئەزىز بەشتوغراق، ھازىر ئىستانبۇل زەيتۇنبۇرنۇدىكى ئۆيۈمدىن سىلەرگە سالام بېرىۋاتىمەن. بىز بۇ كىتابنى باشلىغىلى، مانا بۈگۈن 20-دەرسىنى قىلىپ ئولتۇرۇپتىمىز. ئەلى ئىززەتبېگوۋىچنىڭ شەرق بىلەن غەرب ئارىلىقىدا ئىسلام، ئۇيغۇر تەرجىمە مەركىزى تەرىپىدىن تەرجىمە قىلدۇرۇلۇپ، ئادىل ئەر ئۇيغۇر قېرىندىشىمىزغا نەشر قىلىنغان كىتابكەن. بۇ كىتابتىكى ئۆگىنىشىمىزنى داۋاملاشتۇرىمىز، جېنىم دوستلار. بىز ئەمدى بۇ كىتاب ئىككى قىسىمدىن تەشكىل تاپىدىكەن. ئالدىنقى بۆلۈملەردە پەقەت رېلىژن، يەنى دىن دېگەن بىر نەرسىنىڭكى مەدەنىيەت، باشقا نېمىلەر بىلەن بولغان ئالاقىسى، شۇ توغرىلىق بىر نەرسىلەرنى ئۆگىنىپ ئۆتتۇق. بۈگۈن ئەمدى ئىككىنچى قىسىم، بۇ كىتابنىڭكى ئىككىنچى بۆلۈمى بولغان ئىسلام قوش قۇتۇپلۇق بىرلىك دېگەن مەزمۇنغا ئۆتۈپ كېتىمىز. بۇ 7-بابتا مۇسا، ئىسا، مۇھەممەد دېگەن ماۋزۇ بىلەن كىرىپ كېتىدىكەنمىز. 7-بابتا مۇسا، ئىسا، مۇھەممەد، ئۇندىن كېيىن ھەزرىتى ئىسانى قوبۇل قىلىش ۋە رەت قىلىش دېگەن بىر مەزمۇن، ناھايىتى مۇھىم بىر تېما. ئۇنىڭدىن كېيىن، قەدىرلىك قېرىنداشلىرىم، يەنە بىر مەزمۇن بارتى. ھەزرىتى ئىسانى قوبۇل قىلىش ۋە رەت قىلىش دېگەن مەزمۇن بىلەن بىرلىكتە يەنە بىر مەزمۇننى كۆرگەنتىم. نوقۇل دىن، ئۇنىڭدىن بۇرۇن نوقۇل دىن دېگەن مەزمۇن باركەن. مۇشۇ مەزمۇنلارنى ئۆگىنىپ، بۈگۈنكى 16 بەتلىك بىر ئوقۇش بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنىڭ بىلەن دەرسىمىز تۈگەيدۇ. 7-باب، مۇسا، ئىسا، مۇھەممەد. بۇ نۇقتىدا ئىسلام تارىخى ئىككى قىسىمغا ئايرىلىدىغان بولۇپ، بىرى پەيغەمبىرىمىز مۇھەممەد سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئىلگىرىكى دەۋرنى، يەنە بىرى كېيىنكى دەۋرنى كۆرسىتىدۇ. بىرىنچىسىنى ۋە ئۇنىڭ يەھۇدىيلىق بىلەن خىرىستىيانلىقنى ئۆز ئىچىگە ئالغان ئاخىرقى قىسمىنى نەزەرگە ئالماي تۇرۇپ، ئىككىنچىسىنى، ئەسلىدىكى تارىخىنى تامامەن چۈشىنىش مۇمكىن ئەمەس. بۇ ئۈچ چوڭ دىننىڭ تارىخىي رولى ئىنتايىن مۇھىم بولۇپ، ئىنسانلار ئۇلارنىڭ سايىسىدە تارىخنىڭ مەركىزىگە ئايلىنىپ، دۇنيانى ياكى ئىنسانىيەتنى بىر پۈتۈن ھالدا كۆرۈشكە كۆنۈپ كەتكەن. ئىنسان يەنە ئۇلارنىڭ سايىسىدە ئىچكى ۋە تاشقى ھاياتنىڭ، تاشقى ۋە ئىچكى ئىلگىرىلەشلەرنىڭ چوڭلۇقىنى، ئۇلارنىڭ ئۆزئارا مۇناسىۋەتلىرىنى ۋە پاسىللىرىنى ئۆگىنىشكە مۇيەسسەر بولالىغان. يەھۇدىيلىق بىلەن خىرىستىيانلىقنىڭ تارىختىكى ئۇتۇقلىرى ۋە مەغلۇبىيەتلىرى ئىنسانىيەتنىڭ ئىسلامىي تەجرىبىسىنى تەشكىل قىلىدۇ. مۇسا، ئىسا ۋە مۇھەممەد ئەسلىدە ئىنسانىي بولغان پۈتكۈل نەرسىدىن تەشكىل تاپقان ئەبەدىي ئۈچ يۈزلىنىشنى نامايان قىلىدۇ. دىنلار ئارىسىدا يەھۇدىيلىق دۇنياۋى ۋە سول مايىللىقنى تەشكىل قىلىدىغان بولۇپ، دۇنياۋى جەننەت نۇقتىئىنەزىرىنى ۋەدە قىلىدۇ. كېيىنچە ئوتتۇرىغا قويۇلغان پۈتكۈل يەھۇدىي نەزەرىيەلىرى مەزكۇر مايىللىقتىن ئىلھام ئالىدۇ. ئەييۇب كىتابى بۇ دۇنيادىلا ۋۇجۇدقا چىقىشى زۆرۈر بولغان ئادالەتنىڭ چۈشى ئىدى. يەنى ئۇ دۇنيادا ئەمەس، بۇ دۇنيا ۋە ھازىر. ئۆلۈمسىزلىك ئەقىدىسى يەھۇدىيلار تەرىپىدىن ھېچقاچان تولۇق قوبۇل قىلىنغان ئەمەس. سادۇقىيلار. بۇ يەرگە ئىزاھاتى. يەھۇدىي دۆلىتى مۇستەقىللىقىنىڭ كېيىنكى مەزگىللىرىدە، مىلادىدىن ئىلگىرى 2 ۋە 1-ئەسىر، پەقەتلا مۇسانىڭكى تەلىماتىغا تايانغان دىنىي سىياسىي پارتىيە بولۇپ، يەھۇدىي دىن ئالىملىرىنىڭ يۇقىرى تەبىقىسىنىڭ يادروسىنى تەشكىل قىلاتتى، دەپ ئىزاھات بېرىپتۇ. ئۆلۈمسىزلىك ئەقىدىسى يەھۇدىيلار تەرىپىدىن ھېچقاچان تولۇق قوبۇل قىلىنغان ئەمەس. سادۇقىيلار ئۆلۈمسىزلىكنى ھەزرىتى ئىسا دەۋرىدىمۇ رەت قىلاتتى. ئوتتۇرا ئەسىردە ياشاپ ئۆتكەن ئەڭ مەشھۇر يەھۇدىي مۇتەپەككۇرى مايمونىدەس ئۆلۈمسىزلىكنىڭ غەيرىي ئىنسانىي ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرگەن. بۇ قاراش ئاساسەن دېگۈدەك ئۆلۈمسىزلىك چۈشەنچىسىنىڭ ئۆزىنى ئىنكار قىلىش دېگەنلىكتۇر. يەنە بىر يەھۇدىي مۇتەپەككۇرى باروك سپىنوزا بىر قەدەم ئىلگىرىلىگەن ھالدا تەۋراتتا ئۆلۈمسىزلىكنىڭ تىلغا ئېلىنمىغانلىقىنى ئىلگىرى سۈرىدۇ. رېنان ۋە بېردجايېۋ تېخىمۇ ئېنىق قىلىپ، يەھۇدىيلارنىڭ ئۆلۈمسىزلىك پىكرىنى قوبۇل قىلالمايدىغانلىقلىرىنى، چۈنكى بۇ پىكىرنىڭ دۇنيا قاراشلىرى ھەر زامان بۇ دۇنياغا مەخسۇستۇر، دۇنيا قاراشلىرىغا ماس كەلمەيدىغانلىقىنى ئىلگىرى سۈرگەن. ھاستى كرېسكاس ماددىنىڭ تەڭرىنىڭ جىسمى ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرگەن ئىدى. بېردجايېۋ يەھۇدىي مىللىتى شەخسىي ئەركىنلىك ۋە شەخسىي گۇناھ پىكرىنى ئېتىراپ قىلمايدۇ، دەيدۇ. سپىنوزا يېڭى ماتېرىيالىست پەلسەپىنىڭ يەھۇدىيلىقنىڭ باغرىدا ياكى يەھۇدىي ئەنئەنىسىنىڭ مەنبەلىرىدە دۇنياغا كەلگەنلىكىنى مىسال ئارقىلىق چۈشەندۈرىدۇ. بۇ ئەنئەنىدە دىنغا مىللىي، سىياسىي ۋە دۇنياۋى قاراشلارغا نىسبەتەن ناھايىتى ئاز ئورۇن بېرىلىدۇ. يەنى خىرىستىيانلىققا تامامەن زىت ئەھۋال ئوتتۇرىغا چىقىدۇ. سپىنوزانىڭ ماقالىلىرىدە تەڭرى سۆزىنىڭ ئورنىغا تەبىئەت ئىبارىسىنى ئىشلەتكىلى بولىدۇ. بۇ ھەقتە ئۆزىمۇ يول كۆرسىتىدۇ. سپىنوزا تەڭرى ئۇقۇمىدىن شەخسىي ئىرادە، ھەتتا ئاڭغا مۇناسىۋەتلىك پۈتكۈل نەرسىنى چىقىرىپ تاشلاش ئارقىلىق بۇ ئىككى ئۇقۇمنى يېقىنلاشتۇرىدۇ. چېركاۋدىن قوغلاپ چىقىرىلغان سپىنوزا ھەقىقىي يەھۇدىيدۇر. بۇنىڭكى چۈشەنچىسى، ئامستېردام شەھەرلىك ھۆكۈمىتى سپىنوزانى تەلىماتىنىڭ خىرىستىيانلىققا زىت ئىكەنلىكىنى سەۋەب قىلىپ قوغلاپ چىقارغان ئىدى. بۇنى چۈشىنىشكە بولىدۇ. يەھۇدىي دىن ئۆلىمالىرىنىڭ سپىنوزاغا لەنەت ئوقۇشى بولسا، ئۇنى خاتا چۈشىنىپ قالغانلىقىدىن بولغان، دەپتۇ. ھەزرىتى ئىسادىن ئىلگىرى يەھۇدىيلار كېلەچەكىدىن خەۋەر بېرىدىغان تەڭرى پەرىشتىلىرىنى خىرىستىيانلارغا ئوخشاش ئاخىرەتتە ئەمەس، بۇ دۇنيادا كۈتكەن ئىدى. يەھۇدىي ئاپوكالىپتىك ئەدەبىياتىدا مەسىھ ئۆچ ئالىدىغان ۋە ئادالەتنى بەرپا قىلىدىغان كىشى سۈپىتىدە ئۇلۇغلىنىدۇ. مەسىھنى ئازاب-ئوقۇبەت تارتىدىغان پەيغەمبەر سۈپىتىدە ئەمەس، ئۈستۈن ۋە تاللانغان مىللەتنىڭ ھاكىمىيىتىنى بەرپا قىلىدىغان مىللىي قەھرىمان ۋە دۇنياۋى پادىشاھ سۈپىتىدە كۈتكەن ئىدى. دۇرۇس، ئىنسانلار بەختسىز بولۇپ قالغان دۇنيانىڭ ھېچقانداق قىممىتى يوق. بۇ يەھۇدىي ئادالىتىنىڭ ۋە ھەر ئىجتىمائىي ئادالەتنىڭ ئاساسلىق پىرىنسىپىدۇر. بۇ نۇقتىدا، يەنى دۇنيادىكى جەننەت پىكرىدە يەھۇدىيلىق بار بولۇپ، بۇ ماھىيەت نۇقتىسىدىنلا بولماستىن، مەنبە نۇقتىسىدىنمۇ مۇشۇنداق بولىدۇ. يەھۇدىي ئەندىزىسى ئۆتمۈشتە ئېزىلگەنلەرگە ۋە بەختسىزلەرگە قانداق كۈچلۈك چاقىرىق بولالىغان بولسا، كېلەچەكتىمۇ ئوخشاش چاقىرىق بولالايدۇ. مەزكۇر ئەندىزىنى ئەزىز ئاۋگۇستىن خىرىستىيانلىققا، ماركس بولسا سوتسىيالىزمغا ماسلاشتۇرغان. بۇ يەردىكى بىرىنچى، يەنى ماسونلۇق، يەنى بۇ نەدىكەن؟ Rousseau, The History of Western Philosophy دېگەن كىتابتا چىقىدىكەن. زېمىندا جەننەت تەلەپ قىلغان پۈتكۈل ئىنقىلابلار، ئۇتوپىيەلەر، سوتسىيالىزملار ۋە باشقىلار ئەھدى قەدىمدىن، تەۋراتتىن ئىلھام ئالغان، يەنى يىلتىزى يەھۇدىيلىققا تۇتىشىدۇ، دەپتۇ قېرىنداشلار. ئىنسانىيەتنىڭ ئىلمىي ئاساس ئۈستىگە مەرىپەت ئويغىنىشىنى ۋەدە قىلغان ماسونلۇق، يەنى ماسون توغرۇلۇق بۇ يەردە بىر مەلۇمات باركەن، ئىزاھات. ماسونلۇق غەربىي ياۋروپادا ئوتتۇرىغا چىققان بولۇپ، 1717-يىلدا ئېلان قىلىنغان ئاندېرسون ئاساسىي قانۇن بىلەن كۈنىمىزدىكى شەكىلگە كىرگەن. ماسونلۇق بىر قاتار ئىشارەت ۋە سىمۋوللىرى بولغان مەجلىسلەر ھالىتىدە تەشكىلاتلانغان خەلقئارالىق ئورگاندۇر. ماسون بولمىغانلارغا خارىجىي دېيىلىدۇ. ياتلار ماسونلارنىڭ يىغىنلىرىغا قاتنىشالمايدۇ. ماسونلار ئارىسىغا خالىغان كىشى كىرەلمەيدۇ. بايلار، بيۇروكراتلار، يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار، ھەربىيلەر، داڭلىق سەنئەتچىلەر، قىسقىسى، داڭلىق كىشىلەرلا ئەزا بولالايدۇ. ماسونلار سىرلار دەپ تەرىپلەيدىغان پەلسەپىسىنى ماسونلۇقنى تاللىغان كىشىلەرگە سىڭدۈرگەندە، تەدرىجىي ئىزدىنىش يولىنى تەلەپ قىلىدۇ، تەقىب قىلىدۇ. بۇنى 33 دەرىجىلىك تەبىقە تۈزۈم ئىچىدە ئېلىپ بارىدۇ. ماسون پەلسەپىسى يەھۇدىي قابالا ئەقىدىسى، خىرىستىيانلىق، ھېرمېتىزم، بۇتپەرەسلىك، ھەتتا مەلۇم دەرىجىدە ئىسلامىيەتنىڭ تەسىرىگە ئۇچرىغان ئاساسلاردىن تەشكىل تاپىدۇ. بىراق بۇ دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى ماسونلارنىڭ ئوخشاش بىر پىكىرگە ئىگە ئىكەنلىكىنى بىلدۈرمەيدۇ. ماسونلۇقتا 1 بىلەن 33 دەرىجىلەر ئاساسلىق قائىدىلەر ۋە غايىلەر ئۆگىتىلىدىغان دەرىجىلەردۇر. 4 بىلەن 14-دەرىجىلەردە مەشھۇر ھىرام ئەپسانىسى بايان قىلىنىدۇ. ھەممىدىن بەك يەھۇدىي ئەقىدىلىرى ھۆكۈمران ئورۇندا تۇرىدۇ. ئىنسانىيەتنىڭ ئىلمىي ئاساستىكى مەرىپەت ئويغىنىشى نى ۋەدە قىلغان ماسونلۇق چۈشەنچىسىنىڭ يىلتىزىمۇ پوزىتىۋىزم. پوزىتىۋىزمدا مېتافىزىكا ۋە تېئولوگىيەنى رەت قىلىدىغان، پەقەت فىزىكىلىق ياكى ماددىي دۇنيانىڭ ھەقىقەتلىرىگىلا تايىنىدىغان بىلىم چۈشەنچىسى قويۇقتۇر. ئەڭ بۇرۇنقى پوزىتىۋىزم ئاگۇستى كومىتنىڭ 19-ئەسىردە ئوتتۇرىغا قويغان قارىشىدۇر. كېيىنكى دەۋردىكى مەنتىقىلىق پوزىتىۋىزم بولسا 1920-يىلى ۋىيانا گۇرۇھى تەرىپىدىن قۇرۇلغان. پوزىتىۋىزم تېرمىنىنى تۇنجى قېتىم ساينت سىمون ئىشلەتكەن. يەنى پوزىتىۋىزم ئەمەلىيەتچانلىق دەپ سكوبكا ئىچىگە ئېلىپ قاپتۇ ۋە يەھۇدىيلىققا تۇتىشىدۇ. يەھۇدىيلىقنىڭ تەبىرى، ئىزاھاتى، يەھۇدىيلىق ياكى مۇسەۋىيلىك تۇنجى بولۇپ ئىبرانىيلارنىڭ مۇقەددەس كىتابى تاناھ بىلەن كەلگەن. ئارقىدىن تالمۇدتا ۋە باشقا مۇقەددەس بايانلاردا تېخىمۇ ئەتراپلىق بايان قىلىنىپ ئىزاھلانغان ئېتىقاد، پەلسەپە ۋە تۇرمۇش شەكلىگە تەۋە بارلىق سىستېمىلارغا بېرىلگەن نامدۇر، دەپتۇ بىزنىڭ تەرجىمان ئادىل ئەرئۇيغۇر. پوزىتىۋىزم ماسونلۇق ۋە يەھۇدىيلىق ئارىسىدىكى ئىچكى ۋە تاشقى مۇناسىۋەتلەرنى تەتقىق قىلىشقا ئەرزىيدۇ. بۇنداق بولغاندا يالغۇز ئارىسىدىكى پىكرىي مۇناسىۋەتلەرنىڭ ئەمەس، خاس مۇناسىۋەتلەر ۋە تەسىرلەرمۇ ئوتتۇرىغا چىقىدۇ. يەھۇدىيلىق تارىخى دۇنيانىڭ ئىقتىسادىي، يەنى سودا تەرەققىيات تارىخىدۇر. بۇ ھەقتە سومبارتنىڭ ئەسىرى ناھايىتى مۇھىم يىپ ئۇچلىرى بېرىدۇ. ئاتوم ئىلمى دەسلەپتە يەھۇدىي ئىلمى دەپ ئاتىلاتتى. سىياسىي ئىقتىسادمۇ ئوخشاشلا مۇشۇنداق ئاتىلاتتى. ئاتوم فىزىكىسى سىياسىي ئىقتىساد ۋە سوتسىيالىست پىكىرلەرنىڭ ئەڭ مەشھۇر ئىسىملىرىنىڭ ئاساسەن دېگۈدەك يەھۇدىي بولۇشى قەتئىي تاسادىپىي ئەمەس. يەھۇدىيلار ھېچقاچان كۈلتۈر تەرەپتە تۇرمايدۇ. ھەر زامان مەدەنىيەت تەرەپتە تۇرۇپ كەلدى. ئۇلارنىڭ ھەر قېتىم تارىخ سەھنىسىگە چىقىشىنى زاۋاللىققا يۈز تۇتقان بىر مەدەنىيەتتىن يەنە بىر مەدەنىيەتكە ئۆتۈش جەريانى دەپ ئىزاھلىساق خاتالاشمىغان بولىمىز. بۇ ئەھۋال غەرب تارىخىدىمۇ ئۈزلۈكسىز تەكرارلىنىپ كەلمەكتە. رۇسسېل پۈتكۈل ئوتتۇرا ئەسىر بويىچە يەھۇدىيلار خىرىستىيان مەملىكەتلىرىنىڭ كۈلتۈرىگە كۈچلۈك تەسىر كۆرسىتەلمىدى، دەيدۇ. رۇسسېل، غەرب پەيلاسوپلىرىنىڭ تارىخى، نيۇ يورك، 1945-يىلى، 363، 364-بەتلەرگە قارىساق تاپالايدىكەنمىز. شەھەر مۇئەييەن بىر كۈلتۈر ئىچىدە يېزىغا ھۆكۈمرانلىق قۇرغان ھامان يەھۇدىيلار ئوتتۇرىغا چىقىدۇ. شەھەر مۇئەييەن بىر كۈلتۈر ئىچىدە يېزىغا ھۆكۈمرانلىق قۇرغان ھامان يەھۇدىيلار ئوتتۇرىغا چىقىدۇ. يەھۇدىيلار پەقەت شەھەر ئۇقۇملىرىنى دائىرىسىدە ياشاپ تەپەككۇر قىلالايدۇ. ھەر قانداق مۇھىم بىر شەھەرنىڭ يەھۇدىي مۇستەملىكىسى بار. قەدىمىي دەۋردە سۈر، سايدا، ئانتاكىيە، قۇددۇس، ئىسكەندەرىيە، كارتاجا ۋە رىم، مۇسۇلمان ئىسپانىيەدىكى قۇرتۇبە، گىرنادا، تولېدو ۋە سوۋىللا. يېڭى دەۋرنىڭ باشلىرىدا ئامستېردام، ۋېنېدىك ۋە مارسىليا. كۈنىمىزدە بولسا دۇنيانىڭ، بولۇپمۇ ئامېرىكىنىڭ پۈتكۈل چوڭ شەھەرلىرى دەل يەھۇدىيلىق تارىخىدۇر. يەھۇدىيلارنىڭ كولومبونىڭ بۈيۈك بايقىشىنى ئىقتىساد بىلەن تەمىنلىشى ۋە باشتىن ئاخىر مەدەنىيەتنى تەجرىبە قىلىشنى داۋاملاشتۇرۇپ كەلگەن يېڭى دۇنيانىڭ بايقىلىشىغا يەھۇدىيلارنىڭ بىۋاسىتە ئىشتىراك قىلىش قاتارلىقلاردا ئاز بولسىمۇ سىمۋولىزم مەۋجۇتتۇر. كولومبونىڭ يەھۇدىي ئىكەنلىكىگە دائىر كۈچلۈك ئىسپاتلار مەۋجۇت. بۇنىڭدىن باشقا، يېڭى دەۋرنىڭ، يەنى ئاتوم دەۋرىنىڭ پېشۋاسى ھېسابلىنىدىغان كىشىمۇ يەھۇدىي مىللىتىدىن بولغان ئەينشتىندۇر. يەھۇدىيلار ھەر زامان ماددىي تەرەققىياتنىڭ يېتەكچىسى بولۇپ كەلگەن. خۇددى خرىستىيانلارنىڭ مەنىۋى تەرەققىياتنىڭ يېتەكچىسى بولغىنىغا ئوخشاش. ئەمدى نوقۇل دىن دېگەن مەزمۇنغا ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەھۇدىي ماتېرىيالىزمى ياكى پوزىتىۋىزمى ئىنسان ئېڭىنى بۇ دۇنياغا بۇراپ، تارىخ بويىچە تاشقى نەرسىلەرگە بولغان ئېھتىياجىنى غىدىقلايدۇ. خرىستىيانلىق بولسا ئىنسان روھىنى ئىنساننىڭ ئىچكى دۇنياسىغا بۇرايدۇ. تەۋراتنىڭ ئاشقۇن رادىكال ئەمەلىيەتچانلىقى ئۈستىدىن ئىنجىلنىڭ ئاشقۇن رادىكال روھانىيلىقى غالىب كېلىدۇ. ئىسلام بۇ ئىككى نەرسىنىڭ بىرلىشىشىنى ھەزرىتى مۇھەممەد بىلەن ۋۇجۇدقا چىقىرىدۇ. لېكىن بۇنىڭ ئۈچۈن بىر ئاز ۋاقىت ئۆتۈشى كېرەك ئىدى. خرىستىيانلىق بويىچە بولغاندا، ئىنساننىڭ ئارزۇ-ئىستىكى ۋە ئېنېرگىيەسى بىر-بىرىگە زىت ئىككى يۆنىلىشكە، يەنى ساماغا ۋە زېمىنغا يۈزلەنمەسلىكى كېرەك. ھېچكىممۇ ئىككى خوجايىنغا خىزمەت قىلالمايدۇ، يا بىرسىدىن نەپرەتلىنىپ، يەنە بىرسىنى سۆيۈشى، ياكى بىرسىگە كۆڭۈل بېرىپ، يەنە بىرىدىن ۋاز كېچىشى كېرەك. سىز ھەم تەڭرىگە ھەمدە ماممون، پۇل ۋە دۇنياغا خىزمەت قىلالمايسىز. ماتتا 6-باب 24-جۈملە. بۇ چۈشەنچىنى تولستوي مۇنداق بايان قىلىدۇ: ئىنسان ئوخشاش ۋاقىتتا ھەم روھىي دۇنياسى بىلەن، ھەمدە بۇ دۇنيالىق ئىشلار بىلەن شۇغۇللىنالمايدۇ. ئەگەر بۇ دۇنيالىق مەنپەئەتنى ئارزۇ قىلساڭ، روھىڭ بىلەن بەند بولۇشتىن ۋاز كەچ، لېكىن روھىڭنى قوغداشنى ئارزۇ قىلساڭ، ئۇنداقتا دۇنيالىق ئىشلاردىن ۋاز كەچ. بولمىسا ئۆزىنى ۋەيران قىلىپ، ھەممىسىدىن قۇرۇق قالىسەن. ۋە ئارقىدىنلا، ئىنسانلار بەدىنىگە توسالغۇ بولىدىغان ۋە خالىغىنى قىلىشىغا كاشىلا بولىدىغان ھەر قانداق نەرسىدىن ئۆزلىرىنى ۋە بەدەنلىرىنى قوغداش ئارقىلىق ئەركىنلىككە ئېرىشىشنى ئارزۇ قىلىدۇ. بەدەننىڭ ھىمايىسى ئۈچۈن پايدىلىنىدىغان نەرسىلەر بايلىق، يۇقىرى مەرتىۋە، نام، شۆھرەتكە ئوخشاش. ئارزۇ قىلىنغان ئەركىنلىككە ئېرىشتۈرەلمەيدۇ. ھەتتا تېخىمۇ كۆپ توسالغۇ بولىدۇ. تېخىمۇ كۆپ ئەركىنلىككە ئېرىشىمەن دەپ، گۇناھ، رەزىللىك ۋە خۇراپاتلىقلارنىڭ قەلئەسى بولغان زىندانغا تاشلايدۇ-دە، ئۆزلىرىنى بۇ زىندانغا مەھكەم قىلىۋېتىدۇ، مەھكۇم قىلىۋېتىدۇ. چېركاۋنىڭ پۈتكۈل بۈيۈك ھۆكۈمدارلىرى تەۋراتنىڭ روھى بىلەن ئىنجىلنىڭ روھى ئارىسىدىكى ئاساسلىق پەرقنى تونۇپ يېتىپ، يەكۈنلەپ چىققان. بەزى يازغۇچىلارنىڭ قارىشىچە، ماركىيون ئىنجىلىدىكى ماركوس ئۇنى مىسال سۈپىتىدە ئىشلەتكەن. ھەزرىتى ئىسانىڭ ھەزرىتى مۇسانىڭ شەرىئىتىنى ئەمەلدىن قالدۇرغانلىقى، ئادالەت تەڭرىسى ۋە زاھىرىي دۇنيانىڭ نىجاتچىسى بولغان يېھوۋانىڭ ئورنىغا غايىب دۇنيانى ياراتقان سۆيگۈ تەڭرىسىنى قويغانلىقىغا دائىر قاراشلار ئومۇملاشقان. كوۋچوتنىڭ قارىشىچە، ئىنجىل باشقا كىتابلارغا سېلىشتۇرغاندا تەقۋالىق، زۇلۇم قىلماسلىق ۋە رەزىللىككە سەۋر قىلىش پىرىنسىپلىرىنى تېخىمۇ كۆپ تەشەببۇس قىلىدۇ. بۇ قاراش بويىچە بولغاندا، دىن تاشقى دۇنيانى تەرتىپكە سېلىش ياكى مۇكەممەللەشتۈرۈش پىرىنسىپىدىن تامامەن ۋاز كەچكەن بولىدۇ. دىن تاشقى تۈزۈم ۋە دۇنيانى ئۆزگەرتىش ئارقىلىق ھەقىقىي ياخشىلىقنى ئومۇملاشتۇرۇش چۈشەنچىسىگە ئوچۇق ئالدامچىلىق دەپ قارايدۇ. چۈنكى دىن دۇنيادا ۋە ئىنسانلار ئالدىدا قانداق ياشايدىغانلىقىمىزغا دائىر ئەمەس، بەلكى روھىي دۇنيامىزدا ۋە ئۆزىمىز ئالدىدا قانداق ياشايدىغانلىقىمىزغا دائىر سوئالغا جاۋابتۇر. دىن تاغ چوققىسىدىكى ئىبادەتخانا ۋە پاناھگاھتۇر. ئۇنىڭغا يېتىش ئۈچۈن تاغ چوققىسىغا يامىشىش كېرەك. ئىبلىس ھۆكۈم سۈرىدىغان، ئىسلاھى قوبۇل بولمايدىغان بىر دۇنيانىڭ پۈتكۈل بوشلۇقلىرىنى ئارقىدا قالدۇرۇپ، يۇقىرىغا يامىشىش كېرەك. بۇ دەل نوقۇل دىندۇر. بەدىنىڭىزنى، نېمە يەيدىغانلىقىڭىزنى، نېمە ئىچىدىغانلىقىڭىزنى ئويلىماڭ. كۆزۈڭ سېنى ئالدىسا، ئۇنى ئويۇپ تاشلا. ئوڭ قولۇڭ گۇناھقا ئۈندىسە، ئۇنى كېسىپ تاشلا. تۇرمۇشنى داۋاملاشتۇرۇشنى ئارزۇ قىلغانلار ئۇنىڭدىن ۋاز كەچسۇن. مەن سىزگە شۇنى تەكىتلىمەكچىمەنكى، ھەر كىم بىر ئايالغا شەھۋەت كۆزى بىلەن نەزەر سالسا، ئۆز قەلبىدە زىنا قىلغان بولىدۇ. بۇ ئىنجىلدىن ئېلىنىپتىكەن، قەدىرلىك قېرىنداشلار. كۆپچىلىك ئۇنىڭدىن سورىدى، نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇ مۇنداق دەپ جاۋاب بەردى، كىمنىڭ ئىككى قۇر كىيىمى بولسا، بىرسىنى كىيىمى يوقلارغا بەرسۇن. كىمنىڭ ئارتۇق تامىقى بولسا، تامىقى يوقلارغا بەرسۇن. لۇقا ئىنجىلىنىڭكى بۇ 10-بابلىرىدا چىقىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئوتتۇرىسىدىكى بەزى سوتسىيالىست پىرىنسىپلار بىلەن ئوخشاشلىقى پەقەت شەكىل جەھەتتىنلا گەۋدىلىنىدۇ. چۈنكى بۇ نۇقتىدا جەمئىيەت ۋە ئۇنىڭ ئىچىدىكى مۇناسىۋەتلەر تەكىتلەنمەيدۇ. تەكىتلەنگىنى ئىنسان ۋە ئۇنىڭ روھىدۇر. دىن ئىنسانلارغا بېرىشنى ۋە تەقدىم قىلىشنى تەشەببۇس قىلسا، ئىنقىلاب تارتىپ ئېلىشنى تەشەببۇس قىلىدۇ. يەنى بىرى بېرىشنى، يەنە بىرى ئېلىشنى كۆزلەيدۇ. تاشقى نەتىجە ئوخشاش بولۇشى مۇمكىن، لېكىن ئىچكى نەتىجە پۈتۈنلەي باشقىچە. بۇ يول پەۋقۇلئاددە ئېھتىيات تەلەپ قىلىدىغان جاپالىق يول بولۇپ، پەقەت ئۆزلىرىنى ئۇنىڭغا بېغىشلىۋەتكەنلەرگىلا خاس بولىدۇ. قۇرئانى كەرىمنىڭ «ئاللا ھېچكىمگە تاقىتى يەتمەيدىغان ئىشلارنى يۈكلىمەيدۇ.» سۈرە بەقەرە، 286-ئايەتتە دېگەن ئايىتىدە خىرىستىيانلىقلارنىڭ، يەنى «ئاللا ھېچكىمگە تاقىتى يەتمەيدىغان ئىشلارنى يۈكلىمەيدۇ.» خىرىستىيانلىقنىڭ بۇ پىرىنسىپى كۆزدە تۇتۇلغان. پۈتكۈل نوقۇل دىنلار ئىككى ئورۇننى، ئىككى پروگراممىنى ئېتىراپ قىلىدۇ. بۇددىزمدا تاللانغانلار ئۈچۈن ماھايانا، بۈيۈك يول دېيىلىدىغان جاپا-مۇشەققەتلىك بىر يول، يەنە بىر خەلق ئۈچۈن ھىنايانا، كىچىك يول دېيىلىدىغان مۇشەققەتسىز بىر يولدۇر. لېكىن بۇلار ئىجتىمائىي بولماستىن، ئەخلاقىي تۈزۈمنىڭ ئۇقۇملىرىغا كىرىدۇ. دەرۋەقە، ئىمتىيازلىقلار ئەمەس، مەسئۇلىيەت ئىلگىرى كۆزدە تۇتۇلىدۇ. بۇنىڭغا ئوخشاش ئايرىملار خىرىستىيانلىقتىمۇ مەۋجۇت بولۇپ، روھانىيلىق تەرىقەتلەردىن ئىبارەت. مەسىلەن، راھىبلار ئۈچۈن بويتاقلىق، خەلق ئۈچۈن ئۆيلىنىش تەشەببۇس قىلىنىدۇ. ئەمما ھەقىقىي ھەل قىلىش يولى يەنىلا بويتاقلىقتۇر. ئۆيلىنىش بولسا باھانىدۇر. ئۆز ھەققىدىن تەبىئىيلا ۋاز كەچتۈرىدىغان بۇ كۈچلۈك ئىچكى دىنامىزم تامامەن شەخسىي بولۇپ، ئىجتىمائىي پائالىيەت بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق. كۈچ ئىشلىتىشكە تۇنجى ۋەھىي قارشى بولغانلىقتىن، خىرىستىيانلىق ۋە دىن ئىنسانلارنىڭ ئىجتىمائىي ئەھۋالىنى بىۋاسىتە ئۆزگەرتىشتىن ئاجىز كېلىدۇ. ئىجتىمائىي ئۆزگىرىشلەر دۇئا ۋە ئەخلاق بىلەن ئەمەس، پىكىر ياكى مەنپەئەت ئۈچۈن كۈچ ئىشلىتىش ئارقىلىق ۋۇجۇدقا چىقىدۇ. مەۋجۇت ئىجتىمائىي ئەھۋالنىڭ مۇھاپىزەت قىلىنىشىدا دىننىڭ رولىنىڭ مۇھىملىقى ئىلگىرى سۈرۈلگەن ئوبيېكتىپ جەھەتتىن يوللۇق، ئەخلاقىي جەھەتتىن يولسىز ئەيىبلەشلەر، پسىخىكىلىق نارازىلىقنىڭ ئەكسىچە ھۆكۈمدارلار ئىگە پسىخىك ئەھۋال. ئەسلىدە بۇنى كۆزدە تۇتىدۇ. يەنى مەۋجۇت ئىجتىمائىي ئەھۋالنىڭ مۇھاپىزەت قىلىنىشىدا دىننىڭ رولىنىڭ مۇھىملىقى ئىلگىرى سۈرۈلگەن ئوبيېكتىپ جەھەتتىن يوللۇق، ئەخلاقىي جەھەتتىن يولسىز بولغان ئەيىبلەشلەر ئەسلىدە بۇنى كۆزدە تۇتىدۇ. خىرىستىيانلىق ئەمەلىي تەتبىقلاشتىن ئاجىز كېلىدۇ. شۇڭا خىرىستىيانلىقنى بۇ نۇقتىدىن ئانالىز قىلىشقا بولمايدۇ. ئۇ ئىنسان ھاياتىنىڭ ئەڭ چوڭقۇر ھەقىقەتلىرى ھەققىدىكى خەۋەردىن ئىبارەت. ئۇنىڭ ئۈستىگە قۇرئانى كەرىمدىمۇ مۇشۇنداق تەرىپلىنىدۇ. ئۆزۈڭنى قانچىلىك ياخشى كۆرسەڭ، يېقىنىڭنىمۇ شۇنچىلىك ياخشى كۆر. دۈشمىنىڭنى ياخشى كۆر ۋە سەندىن نەپرەتلەنگەنلەرگە ياخشىلىق قىل. بالايىقازالارغا سەۋر قىلغا ئوخشاش ئايەتلەر ئىنسان ھاياتىنىڭ ئەمەلىي مەنتىقىسىگە شۇنچىلىك زىتتىكى، ئىنساننى ھاياتنىڭ ھەقىقىي مەنىسىنى تېپىشقا ئۈندەيدۇ. بۇ ئايەتلەر ھەقىقەتەن ئۇ دۇنيادىن خەۋەر بېرىدۇ. مېنىڭ دۆلىتىم بۇ دۇنيا ئەمەس، ھەزرىتى ئىسا دەپتىكەن بۇ گەپنى. ئىنجىلنىڭ كىرىستالغا ئوخشاش ئەڭ سۈزۈك ۋە ماھىيەتلىك پىرىنسىپلىرىنىڭ ئېلان قىلىنىشى تارىختا دەۋر بۆلگۈچ ئەھمىيەتكە ئىگە ھېسابلىنىدۇ. ئۇلارنىڭ سايىسىدە ئىنسانىيەت تۇنجى قېتىم ئىنسان قىممىتىنى تولۇق تونۇپ يېتىپ، ماھىيەت نۇقتىسىدىن، يەنى تارىخ نۇقتىسىدىن ئەمەس، ئىلگىرىلەش بارلىققا كەلگەن. شۇڭلاشقا ھەزرىتى ئىسانىڭ كېلىشى دۇنيا تارىخىنىڭ پاسىل تېشىنى تەشكىل قىلىدۇ. ئۇنىڭ تەلىماتلىرى ۋە ئارزۇ-ئۈمىدلىرى كېيىنكى ئىنسانلارنىڭ بارلىق پائالىيەتلىرىگە سىڭىپ كەتكەن. غەرب مەدەنىيىتى ئازغۇنلۇقلار، ئالدىنىشلار ۋە گۇمانلارنىڭ ئەكسىچە ھەزرىتى ئىسانىڭ تەلىماتىنى داۋاملاشتۇرۇپ كەلمەكتە. غەرب جەمئىيەت ياكى ئىنسان، نان ياكى ئەركىنلىك، مەدەنىيەت ياكى كۈلتۈرگە ئوخشاش سېلىشتۇرمىلاردا ئۆز ئىپادىسىنى تاپقان ئومۇمىي ۋە ئەبەدىي توقۇنۇشتا خىرىستىيان ئەنئەنىسىگە باغلىق ھالدا ئىككىنچى يولنى، ئىنسان، ئەركىنلىك، كۈلتۈر تۇتۇپ كەلگەن، تۇتۇپ كەلدى دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ھەزرىتى ئىسانى قوبۇل قىلىش ۋە رەت قىلىش دېگەن ماۋزۇغا ئۆتەپ كېتىمىز يەتتىنچى بابىمىزدا، قەدىرلىك قېرىنداشلار. ھەزرىتى ئىسانى قوبۇل قىلىش ۋە رەت قىلىش. دىن دۇنياۋى ۋە سىياسىي بولغان تەقدىردە، ئاندىن دۇنياغا زور تەسىر كۆرسىتەلەيدۇ. ئىسلام بۇ دۇنياغىمۇ پەۋقۇلئاددە ئەھمىيەت بەرگەن دىندۇر. ئىسلام بىلەن خىرىستىيانلىق ئارىسىدىكى ئوخشاشلىق ۋە ئوخشىماسلىق دەل بۇ نۇقتىدا ياتىدۇ. بەزىلەرنىڭ قارىشىچە، ئىسلامدا تامامەن يەھۇدىي ئامىللىرى مەۋجۇت بولۇش بىلەن بىرگە، يەھۇدىيلىق بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق ئامىللارمۇ مەۋجۇت. ھېگېل دىنلارنى كاتېگورىيەگە ئايرىغاندا، ئىسلامنى يەھۇدىيلىكنىڭ داۋامى سۈپىتىدە كۆرگەن ئىدى. ھېگېلنىڭ بۇ قارىشى خىرىستىيانلىقنىڭ تەسىرىگە ئۇچرىغان بولۇشى مۇمكىن. بۇنىڭغا ئوخشاش يەنە سپېنگلەر ئەييۇب كىتابىنى ئىسلامىي كىتاب دەپ تەرىپلىگەن. مىرك ئىليادا ئېتىقادلار ۋە دىنىي ئىدىيەلەر تارىخى ناملىق ئەسىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئىنسانىيەتنىڭ مەنىۋى ۋە تەرەققىياتىنىڭ ئىككىنچى ۋە ئۈچىنچى، ئەڭ ئاخىرقى باسقۇچىغا قويىدۇ. ھازىرغىچە يېتىپ كەلگەن ئۈچىنچى باسقۇچ مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن باشلىنىدۇ. ئىليادانىڭ قارىشىچە، ئىنسان روھىنىڭ تارىخى ئومۇمىي بىر سېكۇلارىزملىق، دىندىن خالىيلىق باسقۇچ ھېسابلىنىدىكەن. بۇ نۇقتىدا مۇھەممەد ئەلەيھىسسالام دىننىڭ، يەنى خىرىستىيانلىق زەپىرى بىلەن يېڭى سېكۇلار دىندىن خالىيلىق دەۋر ئارىسىدىكى پاسىلدا، مۇنداقچە قىلىپ ئېيتقاندا، تارىخىي تەڭپۇڭلۇق نۇقتىسىدا يەر ئالىدۇ. بىز ئېليادانىڭ مەزكۇر تارىخ قارىشىدىكى بىر تەرەپلىمىلىكنى قوبۇل قىلالمايمىز. لېكىن بۇ قاراشتىكى ئىسلام ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرا ھال ئورنى ئالاھىدە ئەھمىيەتكە ئىگە. نۇقتىئىنەزەر ۋە ئىزاھاتلارنىڭ ئەكسىچە، بۇ يەكۈن داۋاملىق تەكرارلىنىپ تۇرىدۇ. ھەزرىتى ئىسا قۇددۇستا ياشاشنى ئانچە خالاپ كەتمەيتتى. چۈنكى ھەممە شەھەرگە ئوخشاش قۇددۇسمۇ ئالىملار، مۇقەددەس كىتابلارغا بېرىلىپ كەتكەنلەر، ئاتېئىستلار ياكى مۇناپىقلار شەھىرى ئىدى. ئەسلىدە سوتسىيالىزم يېزىلارغا ئەمەس، شەھەرلەرگە خىتاب قىلىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام ھىراغا، ھىرا تېغىدا تەپەككۇر بىلەن بەند بولغان بولسىمۇ، لېكىن ھەر قېتىم ۋەزىپىسىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن بۇتپەرەس مەككىگە قايتىپ كېلەتتى. لېكىن مەككىدە بولۇپ ئۆتكەنلەر ئىسلامىي ھادىسىلەر ئەمەس ئىدى. ئىسلام مەدىنىدە باشلاندى. مۇھەممەد ئەلەيھىسسالام تەقۋا ۋە ھەنىف، ھەقىقەت ئىزدىگۈچى، ھەقىقەتكە مايىل كىشى زات بولۇپ، مەككىدە دىنىي چۈشەنچىنىڭ خەۋەرچىسى ئىدى. ۋەھىي مەدىنىدە تاماملىنىپ، ئىنسانلارنىڭ ئېڭىدىن ئورۇن ئالغان. بۈگۈن سىلەرنىڭ دىنىڭلارنى پۈتۈن قىلدىم، سىلەرگە نېمىتىمنى تاماملىدىم، ئىسلام دىنىنى سىلەرنىڭ دىنىڭلار بولۇشقا تاللىدىم. سۈرە مائىدەنىڭكى 4-ئايىتى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام تەقۋا ۋە ھەنىف زات بولۇپ، مەككىدە دىنىي چۈشەنچىنىڭ خەۋەرچىسى ئىدى. ۋەھىي مەدىنىدە تاماملىنىپ، ئىنسانلارنىڭ ئېڭىدىن ئورۇن ئالغان. ئىسلامنىڭ ئىجتىمائىي ۋە قانۇن تۈزۈلمىسىنىڭ باشلانغۇچى ۋە مەنبەسى مەككىدە ئەمەس، مەدىنىدە بەرپا بولغان. بۇنى شۋېتسارىيە ستېفان بايفو دېگەن بىر ئادەمنىڭ يازغان كىتابى ئىكەن. مۇشۇ يەرگە قارىساڭلار بولىدۇ، قېرىنداشلار. In the Structure of the Islamic City. مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆڭكۈردىن قايتىپ چىقىشقا مەجبۇر ئىدى. ئەگەر قايتىپ چىقمىغان بولسا، ھەنىف سۈپىتىدىلا قالغان بولاتتى. قايتىپ چىققانلار ئۈچۈن ئىسلامنىڭ رەسۇلى بولالىدى. بۇ روھىي دۇنيا بىلەن تاشقى دۇنيانىڭ، مىستىسىزم بىلەن ئەقىلنىڭ، تەپەككۇر بىلەن ھەرىكەتنىڭ مۇجەسسەملىشىشى ئىدى. ئىسلام مىستىسىزم سۈپىتىدە باشلىنىپ، سىياسىي ۋە دۆلەت پىكرى سۈپىتىدە داۋاملاشتى. دىن رېئال دۇنياغا كىرىپ ئىسلام بولدى. بۇ دەل ئىنسان ۋە ئۇنىڭ روھى، مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن ھەزرىتى ئىسا ئوتتۇرىسىدىكى پەرقتۇر. مۇقەددەس كىتاب بىلەن روھ ئارىسىدا بىردەكلىك مەۋجۇت. ئىككىسى ماھىيەت جەھەتتىن ئوخشاش سىرلارنى ھىمايە قىلىدۇ. ئۆزئارا ۋە سىمۋوللۇق بىر شەكىلدە بىر-بىرىگە ۋەكىل قىلىدىغان روھ ۋە مۇقەددەس كىتاب بىر-بىرىنى ئايدىڭلاشتۇرىدۇ. ھېنرى دىن، Introduction Origin دېگەن كىتابتىكەن. ئىسلامغا كەلسەك، ئىسلام ئىنساننىڭ تەكرارىدۇر. ئىسلامنىڭ ئىنسانغا ئوخشاش ئىلاھىي ئۇچقۇنى بار بولۇپ، ھاياتنىڭ كۆرۈنمەيدىغان تەرىپى ۋە ئادەتتىكى نەرسىلەر ھەققىدىمۇ ئەتراپلىق مەلۇمات بېرىدۇ. قۇرئانى كەرىم رېئالىست بىر كىتاب بولۇپ، تەتبىق قىلىدىغان ئىنسان بولماي تۇرۇپ، ئىسلامنى چۈشىنىش مۇمكىن ئەمەس. ھەتتا مەۋجۇت بولۇپمۇ تۇرالمايدۇ. ئەپلاتوننىڭ غايىلىرى، لەيبنىزنىڭ مونادلىرى، يەنى پارچىلانماس بىرلىك، ۋە خىرىستىيانلىقتا پەرىشتىلەر ئاساسەن ئوخشاش خۇسۇسقا، زامانسىز، مۇكەممەل، مۇتلەق ۋە ھەرىكەتسىز بىر ئالەمگە ئىشارەت قىلىدۇ. ئىسلام بۇ ئالەمنى تەسەۋۋۇر قىلمايدۇ. پەرىشتىلەرنىڭ ئاللاھنىڭ پۈتكۈل نەرسىلەرنىڭ ئىسمىنى ئۆگەتكەن ئىنسانغا سەجدە قىلىشىدا قۇرئان، سۈرە بەقەرەنىڭكى 30-ئايىتىدىن 34-ئايىتىگە قارىساق بولىدۇ. ناھايىتى چوڭ ھېكمەت بار بولۇپ، بۇنىڭدا ھاياتنىڭ، ئىنساننىڭ ۋە درامىنىڭ ھەرىكەتسىز ۋە ئەبەدىي ھالدا تەرتىپكە سېلىنغان مۇكەممەللىكىنىڭ ئۈستۈنلۈكى ياتىدۇ. خىرىستىيانلىق بىر ئىلاھلىق ئېڭىغا ھازىرغىچە يېتەلمىدى. لېكىن خىرىستىيانلىقتا ئىلاھنىڭ ئالاھىدىلىكى ھەققىدە ناھايىتى جانلىق تەسەۋۋۇرلار مەۋجۇت. تەڭرى ھەققىدە ئېنىق پىكرى يوق. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ۋەزىپىسى تەڭرى ھەققىدە ئىنجىلدا مەۋجۇت بولغان ئاڭنى ئىنساننىڭ ئەقلىگە ۋە چۈشەنچىسىگە مۇۋاپىق قىلىش ۋە يېقىنلاشتۇرۇشتىن ئىبارەت ئىدى. ئىنجىلدا ئاللاھ ئاتا سۈپىتىدە تىلغا ئېلىنىدۇ. قۇرئانى كەرىمدە بولسا ئاللاھ رەب سۈپىتىدە تىلغا ئېلىنىدۇ. ئىنجىلدا ئاللاھ سۆيۈلىدۇ. قۇرئاندا بولسا ئاللاھقا ھەممىدىن ئاۋۋال چوقۇنۇلىدۇ ۋە ئاللاھتىن قورقۇلىدۇ. خىرىستىيان تەڭرى چۈشەنچىسىدىكى بۇ خۇسۇس كېيىنچە بۇرۇنقى بىر ئىلاھلىق چۈشەنچىسىگە زىيان بېرىدىغان تەسەۋۋۇرلارغا ئايلىنىپ كەتكەن. ئۈچ گەۋدىلىك ئېتىقادى، ئۈچىنىڭ بىرلەشمىسى، تەڭرى ئانىسى ئېتىقادى، ئەزىزلەر ئېتىقادى قاتارلىقلار. بۇ خىلدىكى ئۆزگىرىش ئىسلامدا قەتئىي مۇمكىن ئەمەس. ئىسلام كۈنىمىزگىچە دۇچ كەلگەن بوھرانلارنىڭ ئەكسىچە بىر ئىلاھلىق دىن سۈپىتىدە ساقلىنىپ قالدى. خىرىستىيانلىق تەڭرىنى پەقەت شەخسىي ئالەمنىڭ، ئىنسانلار بىلەن روھلارنىڭ رەببى سۈپىتىدە كۆرەتتى. ماددىي دۇنيادا بولسا شەيتاننىڭ ھۆكۈمرانلىقى داۋاملىشىۋاتاتتى. بەزىلەر خىرىستىيان ئەپسانىلىرىدە شەيتاننىڭ مۇتلەق قۇدرىتى زىكىر قىلىنىدۇ. شۇڭلاشقا خىرىستىيانلىقتا تەڭرىگە ئېتىقاد قىلىش ئىچكى دۇنيا، روھىي دۇنيا ئەركىنلىكىنىڭ شەرتىدۇر. ئىسلامدىكى ئاللا ئېتىقادى بولسا تاشقى ئەركىنلىكنىڭ تەلىپىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىسلامنىڭ ئىككى ئاساسلىق پىرىنسىپى بولغان ئاللاھۇ ئەكبەر ۋە لا ئىلاھە ئىللەللا ئىسلامنىڭ ئەڭ ماھىيەتلىك ۋە ئىنقىلاب تۈسى پەۋقۇلئاددە يۇقىرى بولغان نېگىزلىك قىسمىدۇر. سەييىد قۇتۇب بۇلارنىڭ ئىلاھقا ۋە ئىلاھقا تەۋە ئالاھىدىلىكلەر بىلەن ئۆزلىرىنى سۈپەتلىۋالغان دۇنياۋى ھاكىمىيەتكە قارشى جەڭ ئېلان قىلىش ۋە روھانىيلار، قەبىلە ئاقساقاللىرى، پادىشاھلار ۋە يۇقىرى مەرتىۋىلىكلەرنىڭ قولىدىن بارلىق ھاكىمىيەتنى تارتىپ ئېلىپ، ئۇنىڭ پەقەت ئاللاھقىلا تەۋە ئىكەنلىكىنى ئېلان قىلىش دېگەنلىك بولىدىغانلىقىغا ئىشارەت قىلىپ ئۆتىدۇ. بۇ سەۋەبتىن سەييىد قۇتۇب مۇنداق دەيدۇ: لا ئىلاھە ئىللاللا ئەقىدىسى ھەر دەۋردىكى ھۆكۈمران كۈچلەر ئەڭ كۆپ نەپرەت قىلىدىغان چاقىرىقتۇر. مەزكۇر چاقىرىقنىڭ مۆجىزە قۇۋۋىتى ئىران ئىسلام ئىنقىلابىدا نامايان بولغان. ئىراندا قورالسىز خەلق قوراللىق شاھ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ تاشلايدۇ. خەلقنىڭ يېگانە قورالى ئاللاھۇ ئەكبەر ئىدى، دەپتۇ. خىرىستىيانلىق ئىنسان بولۇش ئالاھىدىلىكىنى تەشەببۇس قىلىدىغان بىر ئىنسانىي كامىل، مۇكەممەل ئىنسان پىكرىنى قوبۇل قىلمايدۇ. ھەزرىتى ئىسانىڭ ئەقىدىسىنىڭ روھى ھېسابلىنىدىغان تەڭرى ئىنسان مۇناسىۋىتىدىن ھەزرىتى ئىنساننىڭ تەڭرى ئوغلى ئىكەنلىكى نەتىجىسىنى مەجبۇرىي چىقىرىپ قويىدۇ. ئىسلامدا بولسا مۇھەممەد ئەلەيھىسسالام ئىنسان سۈپىتىدە قالىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام مەردانىلىك، جەسۇرلارچە ۋە قوماندان سۈپىتىدە ھەرىكەت قىلغان بولسا، ھەزرىتى ئىسا پەرىشتە تەسىرىنى قالدۇرۇپ كەتكەن. ئاياللارغا مۇناسىۋەتلىك ئەھۋالمۇ شۇنداق. قۇرئانى كەرىمدە ئىنجىلدىكى مارتا ۋە مەريەمنىڭ ئەكسىچە، يالغۇز ئايال، يەنى خوتۇن ۋە ئانىلار سۈپىتىدە، يەنى مۇئەييەن روللاردا ئوتتۇرىغا چىقىدۇ. شۇڭلاشقا خىرىستىيانلارنىڭ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھەددىدىن زىيادە ئىنسانىي تەبىئىتىگە ھۇجۇم قىلىشىمۇ ئۇنى خاتا چۈشىنىپ قېلىشتىن بولغان. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئىنسان ئىكەنلىكى قۇرئانى كەرىمدە ئالاھىدە تەكىتلىنىدۇ. ۋە بۇ ھەقتە مۇھەممەد ئەلەيھىسسالامغا كېلىدىغان ھۇجۇملار تىلغا ئېلىنىدۇ. مۇشرىكلار مۇھەممەد ئەلەيھىسسالامنى مەسخىرە قىلىپ ئېيتتى: بازارلاردا بىز تاماق يېگەندەك تاماق يەيدىغان، بىز ماڭغاندەك مېڭىپ يۈرىدىغان بۇ قانداق پەيغەمبەر؟ يەنى بۇ قۇرئان كەرىمنىڭ 7-سۈرىنىڭ 25-ئايىتىغۇ دەيمەن. ئىنجىل ۋە قۇرئاندا ئىشلىتىلگەن كەلىمىلەرنىڭ سېلىشتۇرمىسىمۇ ناھايىتى پايدىلىق. يەكۈن ۋە قاراشلارغا ئىمكانىيەت يارىتىپ بېرىدۇ. ئىنجىلدە مۇنۇ خىلدىكى كەلىمىلەر كۆپ ئۇچرايدۇ: مۇقەددەس، پەرىشتە، ئەبەدىي ھايات، جەننەت، گۇناھ، سۆيگۈ، يېقىن يورۇقلار، تەۋبە، كەچۈرۈم، سىر، بەدەن، روھ، نىجاتلىق قاتارلىقلار. ئوخشاش تەبىرلەرمۇ قۇرئانى كەرىمدە ئۇچرايدىغان بولۇپ، بۇلار دۇنيا تەسۋىرىگە زېمىن تەشكىل قىلىدۇ. بۇ تەسۋىردە ناھايىتى روشەن ھالدا ئەقىل، سالامەتلىك، پاكىزلىق، قۇۋۋەت، كېلىشىم، كاپالەت، مەكتۇپ، قورال-ياراغ، ئۇرۇش، كۈرەش، سودا، مېۋە، ئەستايىدىللىق، ئېھتىيات، جازا، ئادالەت، مەنپەئەت، ئىنتىقام، ئوۋ، دورا، ئۆسۈم قاتارلىق ئەمەلىي ۋە رېئالنى ئۇقۇملار قەيت قىلىنىدۇ. ياۋروپادىكى چېركاۋ ئەدەبىياتىغا ئوخشاش ئەدەبىيات تۈرى ئىسلامدا يوق بولۇپ، خۇددى نوقۇل دۇنيالىق بولغاننىڭمۇ مەۋجۇت بولمىغىنىغا ئوخشاش. ھەر مۇسۇلمان مۇتەپەككۇرى، مەلۇم مەنىدىن ئېلىپ ئېيتقاندا، ئىلاھىيەتشۇناس بولۇپ، خۇددى ھەر بىر ھەقىقىي ئىسلامىي ھەرىكەتنىڭ سىياسىي ھەرىكەت بولغىنىغا ئوخشاش. جامە بىلەن چېركاۋ سېلىشتۇرمىسىمۇ بۇنىڭغا ئوخشاش يەكۈنلەرنى چىقىرىشىمىزغا تۈرتكە بولىدۇ. بۇ يەردە ئېرنېست بېلوك ئاساسەن دېگۈدەك پۈتكۈل ئەرەب دىن ئۆلىمالىرىنىڭ قوشۇمچە تېۋىپتۇر. دەيدۇ، قوشۇمچە تېۋىپىدۇر دەيدۇ. بېلگراد، 1977-يىل، 58-بەت، پەلسەپە، ئىلاھىيەتشۇناسلىق، قانۇن، مېدىتسىنا ئىلىملىرى دېگەن مەزمۇندىن ئاپتىكەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئىلاھىيەتشۇناس دېگەن گەپنى. ياۋروپادىكى چېركاۋ ئەدەبىياتىغا ئوخشاش ئەدەبىيات تۈرى ئىسلامدا يوق بولۇپ، خۇددى نوقۇل دۇنيالىق بولغاننىڭمۇ مەۋجۇت بولمىغىنىغا ئوخشاش. ھەر مۇسۇلمان مۇتەپەككۇرى مەلۇم مەنىدە ئېلىپ ئېيتقاندا ئىلاھىيشۇناس بولۇپ، خۇددى ھەر بىر ھەقىقىي ئىسلامىي ھەرىكەتنىڭ سىياسىي ھەرىكەت بولغىنىغا ئوخشاش. جامە بىلەن چېركاۋ سېلىشتۇرمىسىمۇ بۇنىڭغا ئوخشاش يەكۈنلەرنى چىقىرىشىمىزغا تۈرتكە بولىدۇ. جامە ئىنسانلار ئۈچۈن ياسالغان جاي بولغان بولسا، چېركاۋ تەڭرى ئىبادەتخانىسىدۇر. جامەدە مەقسەتكە ماس بىر مۇھىت بار بولغان بولسا، چېركاۋدا مىستىك بىر مۇھىت بار. جامە دائىم ۋەقە-ھادىسە يۈز بېرىپ تۇرىدىغان مەركىزىي بىر يەردە، كوچىدا، بازاردا، مەھەللە ئوتتۇرىسىغا سېلىنىدۇ. ئەزىز بېرنات چېركاۋ ۋە موناستىرلارنىڭ شەھەرلەردىن ئىمكانىيەتنىڭ بارىچە ئۇزاق يەرلەردە بەرپا قىلىنىشىنى تەلەپ قىلغان ئىدى. ك. كلارك مەدەنىيەت دېگەن كىتابتىن ئاپتۇ، قەدىرلىك قېرىنداشلار، بۇ مەزمۇننى. چېركاۋ بولسا يۈكسەك، قوش تىرناق ئىچىدىكى، يەرلەرنى تەلەپ قىلىدۇ. چېركاۋ بىناكارلىقى سۈكۈنات، قاراڭغۇلۇق، يۈكسەكلىك، ئۇ دۇنيالىقنى تەشكىللەشكە مايىل كېلىدۇ. كېننېس كلارس مۇنداق دەيدۇ: ئىنسانلار چېركاۋغا كىرگەندە، خۇددى باشقىچە بىر دۇنياغا كىرىپ قالغانغا ئوخشاش، پۈتۈن دەرد-ئەلەملىرىدىن خالىي بولىدۇ. جامەدە بولسا ئۇنىڭ ئەكسىچە بولۇپ، ئىنسانلار نامازدىن كېيىن بەزى دۇنيالىق مەسىلىلەر ئۈستىدە مۇزاكىرە ئېلىپ بېرىشىدۇ. يۇقىرىدا قەيت قىلىنغانلار ئىككىسى ئوتتۇرىسىدىكى پەرقتۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. پوپنىڭ خاتالاشماسلىق پىرىنسىپى بىلەن ئىسلامدا ئىجمانىڭ خاتالاشماسلىق پىرىنسىپىنى سېلىشتۇرۇپ بېقىڭ. ئۈممىتىم خاتالىق ئۈستىدە قەتئىي بىرلەشمەيدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى مۇنداق بىر ھەدىسى بار، دەپتۇ. ئىنجىل ئىنسانغا، قۇرئانى كەرىم بولسا ئىنسانىيەتكە خىتاب قىلىدىغان بولۇپ، ئۈممەت پۈتۈنلۈك جامائەت پىرىنسىپىنى ئوتتۇرىغا چىقىرىدۇ. ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ نۇقتىدا تاسادىپىي بولغان ھېچقانداق نەرسە يوق. ئالدىنقىسى ئىنسانغا خىتاب قىلغىنى تامامەن خىرىستىيان ئۈستۈن تەبىقە روھىغا، دەرىجە پەرقىگە، ئەزىزلەر، مۇقەددەس زاتلار، پوپلار پىرىنسىپىغا ئۇيغۇندۇر. بۇددىزم بۇنىڭغا ئوخشاش ئەھۋال بار. ئىنسانىيەتكە خىتابتا مەلۇم مەنىدىن ئېلىپ ئېيتقاندا، دۇنيالىق، بۇ دۇنيا ماھىيەت ياتىدىغان بولۇپ، ئۈممەت ئەڭ يۈكسەك ۋە ئورتاق بىر ئەقىلنىڭ ئىپادىسى سۈپىتىدە تەرىپلىنىدۇ. بۇ ئەركىن تەپەككۇرنىڭ ۋە باراۋەرلىكنىڭ ئاساسىدۇر. ئىسلام پوپ ۋە ئەزىزلەردىن ئىبارەت بولغان ئۈستۈنلەر تەبىقىسىگە ۋە بىرى ئۈستۈنلەر، يەنە بىرى خەلق ئۈچۈن تۈزۈلگەن ئىككى ئايرىم پروگراممىغا قارشى بولۇپ، بۇ خۇسۇستا باراۋەرلىك پىرىنسىپى ياتىدۇ. كاتولىك چېركاۋدا پوپلۇق تۈزۈمنىڭ ئورنىغا ئىدارە تۈزۈمىنىڭ قۇرۇلۇشى ھەققىدە ئىككىنچى ۋاتىكاندا ئوتتۇرىغا قويۇلغان تەكلىپ رەت قىلىنغان. بۇ تەكلىپ خىرىستىيانلىقنىڭ تەبىئىتىگە تامامەن زىتتۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىنجىل ۋە قۇرئانى كەرىم تەۋراتنىڭ ئەكسىچە يەھۇدىيلىق مىللىيەتچىلىكتۇر. مەنىۋى جامائەت پىرىنسىپىنى تەكىتلەيدۇ. ئىنجىل بۇ خۇسۇستا رادىكال قاراشقا ئىگە بولسىمۇ، ئىسلام مىللەتلەرنى ئېتىراپ قىلىدۇ. لېكىن ئۆزى مىللەتلەرنىڭ ئۈستىدە يېڭى كۈچ، مۇسۇلمانلارنىڭ مىللەتلەردىن ھالقىغان بىر جامائەت، يەنى ئۈممەت سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىدۇ. قۇرئان. بۇ دىپنوت باركەن، ئىزاھات شەرھىنى كۆرۈۋالساڭلار بولىدۇ، نەدىن چىققانلىقى بۇ گەپلەرنىڭكى. ئۇنىڭ ئۈستىگە ھەزرىتى ئىسا تامامەن رەت قىلغان ئۇرۇق-تۇغقانلىق ۋە قانداشلىق مۇناسىۋەتلىرىنى تەستىقلايدۇ. ئىسلامنى دىن ۋە سىياسەت بىرلىكى سۈپىتىدە تېخىمۇ ئاسان چۈشىنىشىمىز ئۈچۈن تارىختا ۋە كۈنىمىزدە روياپقا چىققان ھادىسىلەر ۋە شارائىتلار بىزگە ئاسانلىق يارىتىپ بېرىدۇ. ئەينى چاغدا ئەرەبلەر ئاجىزلاشمىغان، سودىغا ماھىر ۋە دىنىي مېتافىزىك ئەنئەنىلىرى ناھايىتى جانلىق بولغان بىر مىللەت ئىدى. كەبە ئەسىرلەر بويىچە دىنىي مەركەز بولۇپلا قالماستىن، سودا مەركىزىمۇ ھېسابلىناتتى. تەبىئىي شارائىتلار ھايات كۈرىشىدە ئىقتىسادىي ئامىلنىڭ مۇھىملىقىنى ھېس قىلدۇرغان ئىدى. بۇ يەر خىرىستىيانلارنىڭ بۆشۈكى بولغان ۋە ئىنسان ئاز ئىشلىسىمۇ تۇرمۇش كەچۈرەلەيدىغان گالىلاغا ئوخشاش باي ئەمەستى. خەلق تۇرمۇشىنى ئۇزۇن سودا سەپەرلەردىن سىرت، بىر غېرىچ مۇنبەت زېمىن ياكى بىر تامچە سۇغا ئېرىشىش يولىدا كېچە-كۈندۈز كۈرەش قىلىش ئارقىلىق قامدايتتى. بۇنىڭدىن باشقا يەنە چۆل كۈچلۈك ۋە چوڭقۇر دىندارلىقنىمۇ تەقەززا قىلىدىغان ئامىل ئىدى. بۇ خىلدىكى شارائىت ئاستىدا ياشاپ كېلىۋاتقان ئەرەب مىللىتىنىڭ روھى ۋە تەبىئىتى، يەنى بىر-بىرىگە زىت بۇ ئىككى رېئاللىق بۇ مىللەتنى دۇنيا ۋە ئاخىرەت ئەقىدىسى بولغان ئىسلام ئۈچۈن تەييار ھالەتكە ئېلىپ كەلگەن ئىدى. ئىنجىل سەھرا قىشلاقلاردا زامباك گۈلىدەك ياشاڭلار دەيدۇ. بىراق قۇرئان ئاللاھ نەپىقىڭىزنى ۋە ئۇنىڭ نېمەتلىرىنى تېپىش مەقسىتىدە زېمىنغا تارقىلىشىڭلار ئۈچۈن سىلەرگە كۈندۈزنى يارىتىپ بەردى دەيدۇ. بۇ پۈتكۈل ئىنسانلارغا خىتاب ئىدى. قۇرئانغا ئاساسلانغاندا، ئاللاھ ئىنساننى زېمىنغا ھۆكۈمران قىلسۇن دەپ ياراتقان. قۇرئان سۈرە بەقەرەنىڭ 30-ئايىتىنى كۆرسىتىپتۇ. ئىنجىلدە بۇنداق ئەمەس. ئىنسان تەبىئەت ۋە دۇنياغا بولغان ھۆكۈمرانلىقنى پەقەت بىلىم ۋە ئىشلەش ئارقىلىق، يەنى بىلىم ۋە ئەمەل بىلەن ئورنىتالىغان ئىدى. ئىسلام بۇنى قانۇننى ۋە قانۇنىيەتنى تەكىتلەش ئارقىلىق پەقەت كۈلتۈرنىلا ئەمەس، مەدەنىيەتنىمۇ تەشەببۇس قىلىدىغانلىقىنى نامايان قىلغان. ئىسلامنىڭ مەدەنىيەت بىلەن بولغان مۇناسىۋىتى مەدەنىيەتنىڭ ئەڭ كۈچلۈك ئىپادىلىرىدىن بىرى ھېسابلىنىدىغان يېزىق بىلەن بولغان مۇناسىۋىتىدىمۇ ئۆز ئىپادىسىنى تاپىدۇ. ئەڭ دەسلەپ ۋەھىي قىلىنغان ئايەتلەردە يېزىق تىلغا ئېلىنىدۇ. قۇرئان 96-سۈرىنىڭ 1-ئايىتىدە. پىرىنسىپ نۇقتىسىدىن يېزىق دىنغا پۈتۈنلەي يات بىر نەرسىدۇر. ئىنجىل ئۇزۇن مەزگىل رىۋايەت قىلىنىپ كەلگەن ئىدى. ھەممىگە مەلۇمكى، ھەزرىتى ئىسادىن بىر ئەسىردىن كېيىن يېزىلغان. مۇھەممەد ئەلەيھىسسالام بولسا ئادىتىگە ماس ھالدا ئايەتلەرنى ۋەھىي قىلىنىشىنى تەقىب قىلىپ، كاتىپلارغا كۆچۈرگۈزگەن. يەنى بۇ ھەزرىتى ئىساغا تامامەن يات بولغان ۋە چەتكە قېقىلغان كاتىپلارنىڭ ھەرىكەت شەكلىگە مۇۋاپىق ئەھۋال ھېسابلىناتتى. ھەزرىتى مۇسانىڭ تارىختىكى ئورنى ۋە ۋەزىپىسى بۇنى تولۇق ئىسپاتلاپ تۇرۇپتۇ. تەۋرات، مۇسا، رىملارغا مەكتۇپ دېگەن بۆلۈملەرگە قارىساق بولىدىكەن، مۇناسىۋەتلىك بۆلۈملەرگە. قۇرئانى كەرىمنىڭ رەزىللىككە قارشى كۈرەش چاقىرىقى ۋە زۇلۇمغا قارشىلىق كۆرسىتىش بۇيرۇقىنىڭمۇ قۇرئان 42-سۈرىنىڭ 39-ئايىتىدە غەرب نۇقتىئىنەزىرى نۇقتىسىدىن دىنىي ماھىيىتى يوق. دىنىي نۇقتىدىن كۈچلىتىشتىن ساقلىنىش ۋە زۇلۇمغا قارشىلىق كۆرسەتمەستىن سەۋر قىلىش تېخىمۇ مەنتىقىلىق بولۇپ، بۇ پىرىنسىپ ھەم ھەزرىتى ئىسانىڭ تەلىماتىدا، ھەمدە ھىندۇ دىنى ئىدىيىسىدە تەكىتلىنىدۇ. ماھاتما گەندىنىڭ ساتياگرا پىرىنسىپى، يەنى زورلۇق-زومبۇلۇق ۋە كۈچ ئىشلەتمەستىن، مەدەنىي ئىتائەتسىزلىك يولى ئارقىلىق كۈرەش قىلىش مېتودى بۇ ئىدىيە ئەندىزىسىنىڭ داۋامى ھېسابلىنىدۇ. چىداشلىق بېرىش ۋە بويۇن ئېگىشنىڭ ئورنىغا ئۇرۇشقا رۇخسەت قىلغان، ھەتتا ئۇرۇشقا بۇيرۇغان قۇرئانى كەرىم بۇ ساھەدە دىنىي ئەخلاقىي ئەمەس، بەلكى ئىجتىمائىي ۋە سىياسىي قانۇن مەجمۇئەسى سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىدۇ. بىر پۈتۈن قانۇننى بەرپا قىلغان بىردىنبىر دىن ئىسلامدۇر. مۇھەممەد ئەلەيھىسسالام جەڭگە ماھىر بىر پەيغەمبەر ئىدى. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھاياتى ناھايىتى ئەستايىدىللىق بىلەن يېزىلغان مەلۇم بىر كىتابتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ توققۇز دانە قىلىچى، ئۈچ دانە ئوق ياسى، يەتتە دانە نەيزىسى، ئۈچ دانە قالقىنىنىڭ بار ئىكەنلىكى قەيت قىلىنغان. بۇنىڭدىن سىرت، بۇ خۇسۇستا مۇھەممەد ئەلەيھىسسالام جەڭگە ماھىر پەيغەمبەر بولغان ھەزرىتى مۇساغا ناھايىتى ئوخشايدۇ. ھەزرىتى مۇسا، بۇنىڭ ئىزاھاتى، ھەزرىتى مۇسا بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالام ۋە يەھۇدىيلىق بىلەن ئىسلام ئارىسىدا ناھايىتى كۆپ پاراللېللىق مەۋجۇت. يەھۇدىيلىق بىلەن خىرىستىيانلىق ئارىسىدا بولسا بۇ ئەھۋال مەۋجۇت ئەمەس. ئىسلامدا ھاراقنىڭ چەكلىنىشى ئەسلىدە بىر خىل ئىجتىمائىي چەكلىمىگە كىرىدۇ. چۈنكى ھاراق ھەممىدىن ئاۋۋال بىر خىل ئىجتىمائىي بالايىئاپەتتۇر. پىرىنسىپ نۇقتىسىدىن ھېچقانداق دىن ھاراققا قارشى چىقىپ بولالمايدۇ. بەزى دىنلاردا كىشىنى ھۇزۇرلاندۇرىدىغان سۈنئىي ماددىلارمۇ جائىز دەپ قارىلىدۇ. باش چېركاۋلارنىڭ قاراڭغۇلۇقى ۋە مۇراسىم دەرەخلىرىنىڭ پۇرىقىنىڭمۇ مۇشۇنداق مەنىسى بار. ئىسلامىي ئىكەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن بەزى تەرىقەتلەرنىڭمۇ ھاراقنى چەكلىمەيدىغانلىقى بىلىنىدۇ. شەك-شۈبھىسىزكى، دەرۋىشلىك دۇنيادىن قول ئۈزگەن ۋاقىتتا مۇسۇلماننىڭ خارلىنىشى دېگەنلىكتۇر. دەرۋىشلىك مۇسۇلمانلارنىڭ خارلىنىشى دېگەنلىكتۇر. ئىسلام ھەزرىتى ئىسادىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا قاراپ ئىلگىرىلەش دېگەنلىكتۇر. دەرۋىشلىك بۇنىڭ دەل ئەكسىچە بولۇپ، مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ھەزرىتى ئىساغا قايتىپ كېتىشنى كۆرسىتىدۇ. خىرىستىيانلىقتا بولغىنىغا ئوخشاش، بەزى تەرىقەتلەرنىڭ دۇنيا قاراشلىرىدىمۇ ھاراق ۋە زەھەرلىك چېكىملىك ماددىلىرىنىڭ چەكلىنىشىنىڭ ئالاھىدە مەنىسى يوق. خىرىستىيانلارغا نىسبەتەن شاراب ئىسانىڭ قېنىدۇر دېگەن سەپسەتە قەتئىي غەلىتە ھېسابلانمايدۇ. بۇ نۇقتىدا ئىسلامنىڭ ھاراق چەكلىمىسىگە ئىشارەت قىلىدىغان ھېچقانداق ئىشارەت يوق. ئىسلام ھاراقنى چەكلىگەندە دىن، رېلىگىيە سۈپىتىدە ئەمەس، پەن سۈپىتىدە ھەرىكەت قىلغان، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىسلام سۈپىتىدە تەرىپلەنگەن بۇ تەركىب ئىزچىللىققا ئىگە بىرلىشىشتىن ئىبارەت ئەمەس. پەقەت ئىسلامدىكى دىن ئامىلىنىڭ تەكىتلىنىشىدە ئىچكى بۆلۈنۈش خەۋپى ياتىدۇ. ئىسلامىي دۆلەت قاچانكى ئاڭ ۋە پائالىيىتى ئازايغاندا، قۇرئانى كەرىمنىڭ بۇيرۇقىغا زىت ھالدا دۇنيادىن نېسىۋىسىنى ئۇنتۇپ قېلىپ، بۇ بۇيرۇققا ئاساسەن ھەرىكەت قىلمىغاندا باشقا دۆلەتلەردىن پەرقى قالمايدۇ. دىن ئامىلى بولسا باشقا دىنلارغا ئوخشاش رولغا كىرىپ قالىدۇ. دۆلەت ئۆزىگە خىزمەت قىلىدىغان ھاكىمىيەت تۈسىگە كىرىدۇ، دىن بولسا جەمئىيەتنى تۇرغۇنلۇققا ۋە قالاقلىققا ئىتتىرىدۇ. ۋارىسلىق يولى بىلەن ئېرىشىلگەن خەلىپىلىك، سۇلتانلار، ئەمىرلەر، دىنسىز، ئىمانسىز ئىلىم ئەھلىلىرى، روھانىيلار، مەست شائىرلار قاتارلىقىنىڭ ھەممىسى ئىچكى، يەنى روھىي دۇنيا بۆلۈنۈشىنىڭ روشەن ئىپادىسىدۇر. بۇ ئەھۋال تەڭرىگە تەۋە بولغىنى تەڭرىگە، ھۆكۈمدارغا تەۋە بولغىنىنى ھۆكۈمدارغا بەرگىن دېگەن خىرىستىيان پىرىنسىپىغا ناھايىتى ماس كېلىدۇ. بەزى تەرىقەتلەر ۋە ئۇلارنىڭ تەسەۋۋۇپ پەلسەپىسى ئىسلامنىڭ خىرىستىيانلىشىشى، مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ھەزرىتى ئىساغا چېكىنىپ كېتىشى دەپمۇ تەرىپلىنىدۇ. بۇنىڭغا زىت يەنە بىر خەۋپ بار بولۇپ، ئىسلامنىڭ ماتېرىيالىزمى دېيىلىدىغان تەبىئىي ۋە ئىجتىمائىي ئۇنسۇرلار ئىسلام دۇنياسىنى ياۋروپادىن تارقىلىۋاتقان ماتېرىيالىست پىكىرلەرگە قارشى تېخىمۇ چىداشلىق قىلماقتا. ئىنقىلابتىن ئىلگىرىكى رۇسىيەدە دون كىخوت تەرزى خىرىستىيانلىق سولچى ھەرىكەتلەرنىڭ ئەمەلىيىتىگە پەقەتلا توسالغۇ پەيدا قىلمىغان ئىدى. مۇسۇلمان مەملىكەتلەردە ماركسىزملىق ئىنقىلابلارنىڭ يوقلۇقى ياكى مۇۋەپپەقىيەتسىزلىكى قەتئىي تاسادىپىي ئەمەس. چۈنكى ئىسلامنىڭ ماركسىزمغا قەتئىي ئېھتىياجى يوقتۇر. تەۋراتتىكى رادىكال رېئالىزمنىڭ ئاز بىر قىسمى قۇرئانى كەرىمدىمۇ ئۇچرايدۇ. ياۋروپادا ماركسىزم بولسا كاتولىك ۋە ئورتودوكس خىرىستىيانلىق تامامەن تازىلاپ چىقىرىۋەتكەن تەۋراتتىكى يەھۇدىي ئامىلىنىڭ بىر ئىلاۋىسى ياكى زاپاس ئۇنسۇرى بولۇشتەك ئالاھىدىلىككە ئىگە. تەۋرات بىلەن قۇرئانى كەرىم ئارىسىدىكى بىرلىشىش نۇقتىلىرى ئەڭ كۆپ دىندىن خالىي ھۆكۈمدارلار بىلەن تەكەببۇر ۋە مەغرۇر بايلارغا قارشى ئىشلىتىلگەن ئىپادىلەردە گەۋدىلىنىدۇ، دەپ ئىزاھات بېرىپتۇ. ئەقلىيەتچى پروتېستانتىزم ئىنقىلابچى تەشۋىقاتلارغا تېخىمۇ بەرداشلىق بېرەلەيدىغاندەك كۆرۈنىدۇ. بۇ نۇقتىدىن قارىغىنىمىزدا، پروتېستانلىق ئىسلامغا كاتولىك دىنىغا قارىغاندا تېخىمۇ يېقىن ھېسابلىنىدۇ. تارىخىي سەۋەبلەر ۋە سىياسىي توقۇنۇشلار تۈپەيلى خىرىستىيانلىق بىلەن ئىسلام ئوتتۇرىسىدىكى ئوخشاشلىقلاردىن، ھەتتا يېقىنلىقتىنمۇ ۋاز كېچىلمەكتە. ئىسلامنىڭ ئىنجىلنى مۇقەددەس كىتاب، ھەزرىتى ئىسانى پەيغەمبەر سۈپىتىدە كۆرۈشىدىن ئىبارەت ھەقىقەتەن نەزەردىن ساقىت قىلىنىۋاتىدۇ. بۇنىڭدىن مۇۋاپىق يەكۈن چىقىرىلغان ۋاقىتتا، بۇ ئاچچىق رېئاللىق مەزكۇر ئىككى چوڭ دىن ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنى ئۆزگىچە يۆنىلىشتە بۇراپ، گۈزەل مەنزىرىلەر ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا بۈگۈن 270-بەتكە، 8-باب، ئىسلام ۋە دىن دېگەن يەرگە كېلىپ توختىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. قاراپ باقىلى، سائىتىمىز 53 مىنۇت ئۆتەپتۇ، قەدىرلىك دوستلار. بۇ كىتاب ناھايىتى ياخشى بىر كىتابكەن، ئەمما بىراز ئېغىر ئەمدى. شۇڭا بۇ كىتابنى قېرىنداشلارنىڭ ئۆزلىرىنىڭ تېپىپ بىر ئوقۇپ بېقىشىنى ئۈمىد قىلىمەن. 9-باب، قانۇننىڭ ئىسلامىي ماھىيىتى، قانۇننىڭ ئىككى ئامىلى دېگەن 301-بەتتىن باشلىنىدىكەن ئۇ. كېلەر سائەت بىز 30 بەت ئوقۇيالمايمىز-دە، 15 بەت ئوقۇساقمۇ ئوقۇپ، 7-، 8-باب، ئىسلام ۋە دىن دېگەن مەزمۇنغا كىرىپ كېتىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئوقۇغان كىتابىمىز ئەلى ئىززەتبېگوۋىچنىڭكى، رەھمەتلىكنىڭ شەرق بىلەن غەرب ئارىلىقىدا ئىسلام، ئۇيغۇر تەرجىمە مەركىزى تەرىپىدىن تەرجىمە قىلىنغان كىتاب. ئادىل ئەر ئۇيغۇر قېرىندىشىمىزدىن ئاللا رازى بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا، كېيىن كۆرۈشەيلى. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.